وت تر و تاب کتا، چارتا مالی طورا، سماجی حوالہ، وانگ و زانگی حوالہ نزوری استاں، چاگردی دیمروی نیستیں، وانگی زانگی دیمروی نیستیں۔ پدا ضلع چاگی اگہ ما حوالہ لہتے تحصیل ہیں، تحصیل چاگی ہیں، پرز بکن دالبندن ہیں، نوکنڈی ہیں، تفتان ہیں، آئیے سب تحصیل ہم استیں گوں۔ ما نو ای حوالہ چارگ لوٹیں کہ یک کہ دو ملک بارڈر، افغانستان و ایران بارڈر ہم آئی گوں بندوکاں نزیکاں۔ و ای ہم یک مزنیں اثرے کہ اگاں دیمروی بکناں کہ اودا آمد و رفت بی یا سامان برگ و آرگ بی، تو ای یک ہم مزنیں وسیلہ اے۔ تو قدرتی حوالہ تو بچارے ہر نیمگا قدرتا بخشتگ، بلے اود لس مہلوک مالی نگیگی جاور حالا دچاراں۔ تو آہانی سماجی دیمروی ہم نیست انت۔ تو اے بابت ءَ ما جست و پرس ہم کنیں وتی مہماناں و بحث و تران کنیں۔ شرپداراں، دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان ہیں چیئرمین یوسف نوتیزی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش نام بئے، چے حال؟ طبیعت جوڑ ہے، خیر وش ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ مہربانی۔ چیئرمین یوسف نوتیزی وت ممبر بورڈ آف گورنرز پاکستان ایگریکلچر ریسرچ کونسل ہیں اور سماجی کاراں ہوں ہواریں گوں اور سیاسی کاراں ہوں ہواریں گوں، مختلف پارٹیاں توکا ہم بوتا۔ وت ہم چیئرمین بوتا و گیشتر اودے معاملاتاں سرپد ایں۔ ما چیئرمین یوسف نوتیزی صاحب ہم اے حوالہ جست پرس کنیں۔ شرپداراں، مئے دگہ یک مہمان ڈاکٹر طارق سخی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی واجہ، وش نام۔ ڈاکٹر طارق سخی، آہاں تعلق چہ مکران ایں، بلے آئی ءَ یہ وقت ءَ اودا ڈسٹرکٹ ہیلتھ آفیسر وتی ہزمت کتگ۔ پدا دومی ایش کہ وت رائٹرے، نبشتہ کارے، افسانہ نگارے، شاعرے۔ تو ادیب و شاعر چاگردی جاورحالا یا سماجی جاورحالا یا اودے حالتا سرپد بی اور تجزیہ کتکاں و فکر کتکاں و زانتکاں۔ ما پرچہ کہ آئی وتی تجربہ ہم اودے بوتا و ما آئی گیشن جست کنیں۔ بندات ما واجہ تئی نیمگا رویں کہ ضلع چاگی حوالہ کہ انچو قدرتا وسیلہ داتا، سندھ کے وڑیں، ریکو دک کے وڑیں، پدا یک ایٹمی دھماکہ ہوں دو، یک بلائیں، یک واقعہ، یک مطلب بوتا ای معاملاتا بچارے، مطلب ہر حوالہ ہے یک اہمیت و ارزش داری۔ جی ہاں۔ بلے مئے تر و تاب بوتگا، اودا چاگردی پسماندگی، پدمنتگی وتی جاگہ ہستیں، تعلیمی پسماندگی ہم ہستیں۔ تو اے بابت چی گوشے؟ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ مئے کہ شما گو چاغی یک مزنین اہمیت ہے۔ جی۔ ہر حوالہ، یک حوالہ ایشی کہ اے سور و زر ءِ ضلع ہے، ایشی تا 48 معدنیات اور گولڈ، کاپر، سیندک پروجیکٹ، ریکو دک، اللہ تعالیٰ انکسین خزانہ داتا ضلع چاغی ءَ کہ منی خیال ءَ ایدگہ ضلعاں تا شاید اے خزانہ مہ بی۔ دومی، امئے ضلع مطلب مشہوری پاکستان ءَ چہ علاوہ ڈن ءِ ملکاں بھی شاید چاغی ءَ زاناں، خصوصاً امریکہ ءِ تہ کہ چاغی تا ہفت ایٹمی دھماکہ بو۔ تو اے حوالہ ایشی مزنیں اہمیت ہے۔ جی، جی۔ اچھا، دومی دوارگ ایشی تا ما ہمے لوٹاں کہ چاغی تا تعلیمی سرگرمی زیادہ بین، جوان جوانیں مطلب دا تعلیمی ادارہ بہ بین۔ ہستیں اودا، بلے آ وڑا کالج ہم ہستیں، ڈگری کالج ہیں اور یونیورسٹی نہ بوتا۔ دورگ چیئرمین سینیٹ صاحبہ یک مائنز اینڈ منرل یونیورسٹی ہے، قرارداد پاس کنائیں۔ دوارا مائی فنڈ ریلیز نہ بوتا، ہما منت۔ آ پہ ما یک جوانیں کارے اتت۔ اور دومی صحت ءِ حوالہ، ڈاکٹر طارق صاحب اودا بوتا چیزے وقت۔ صحت ءِ حوالہ تا اسپتال پہ ما شیخ سلطان، امیر سلطان سعودی والا، آئی پہ ما جوانیں اسپتالے جوڑ کو۔ جی، جی۔ اور آئی تا رحمت صاحب وزیر صحت اتت، سہولیات باز داتے، دوائی فری بو۔ اچھا، دوارہ نون ہمے چیئرمین سینیٹ صاحبہ آدا میں چے وے کڈنیانی خاطرا آئی ڈائلائسس ءِ مشین وغیرہ ایوڑیں داتے۔ لیکن اما گوشن اے انچو کم۔ کم امارا محسوس بے اور انچو اشرا اپ گریڈ بہ بی کہ اودا دوائی فری بی اور مخلوق ہمے اودا غریب سے غریب ہیں۔ اودے ذریعہ معاش نوں۔ ذریعہ معاش ہمیں دو بارڈر ہیں۔ یکے ایران ہے، شادہ مخلوق رو، بزگ مردم رون، ششکا مال چیزے کاراں ہوتی، گزر بسرا کراں، شیش کا چیزے براں۔ ہمیں اور افغانستان ہے۔ چیزے آنگو دیم دیں، شہ افغانستان ء مالک ہے، ایشان گزر بسر بھی۔ اور مزن نے وقت تا تیل ء کاروبار ہے۔ جی، جی۔ شہ ایران ء تیل کیت۔ اچھا، ہمیں درمیان ء مطلب کمے پابندی لگے۔ جی، جی۔ مان دوارا شتوں اسلام آباد ء گو مرکزی وزیر داخلہ میر سرفراز بگٹی ء ما رابطہ کو ہمودا گون 1 گھنٹے مجلس بوتوں۔ جی۔ آئی گو بھائی تیل ء سرا من پابندی شہ چے وا بلوچستان ء ڈن ء جتوں۔ شہ ایران ء کیت، بلوچستان ء تا ہر ضلع ء رو، آئرا فری ہیں۔ اور موتی نمبر ء داتگن کمشنر صاحب ء۔ اور کمشنر صاحب وتی ڈی سی، اے سی وغیرہ نا الرٹ کنن کہ اگر تیلان کسے روکے، جی۔ من ہما پوسٹ ء مردمانا سسپینڈ کنیں۔ باز جوان۔ جی شرپدار، واجہ چیئرمین صاحب گپا ضلع چاگی حوالہ کہ آئی ادارہانی ہستی ہستیں، بلے آ وڑیں اثر نیستیں یا آ وڑیں زیادہ بوگی ہیں کہ آئی گیشتر تعلیمی حوالہ ہم ضرورت ہستیں، یونیورسٹی ہم جوڑ بوگ ضرورت ہستیں۔ اگاں کالج ہستیں، اودا استاد کمی ہستیں، ٹیچرانی کمی ہستیں، اسکول ہم کمی بوتکاں۔ او بازیں معاملات وتی جاگہ ہستاں۔ اے ذمہ وار سرکار ہم بوتکاں، اود سروک و رہشون ہم بوتکاں کہ آ اے وڑیں علاقہ کہ آ انچو معدنیات و انچو ماشاءاللہ گنج ہستیں، زر و مال حوالہ بچارے، معدنیات حوالہ و پدا پدمنتگی ہستیں، اود مردم یکیں وسیلہ اود بارڈر سامان، تیل و آرگیں، اے و انٹرنیشنل سطح ہم گوشگ بوتگ کہ بارڈر ء مہلوک یکی دومی علاقہ سامان یک ملک ء برگ ء آرگ ء وڑیں اجازت دنیا ء توکا انٹرنیشنل سطح ہم ایشی ہستیں اجازت و یکیں وسیلہ ہیں۔ بلے اے بایدیں تعلیمی ادارہ بہ باں، سماجی کار بہ باں، و صحت ء حوالہ ہم کار بی کہ اے وڑیں کار بی، تو اے بابت ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، تو ہمودا کم وقت سروس کتا، بلے ما گوشیں کہ تئی تجزیہ ہم بوت کم۔ تو چے سرپد بے کہ اودا پدمنتگی ما وت شتگیں دیستا، سماجی پدمنتگی ہستیں، تعلیمی پدمنتگی ہستیں، تو ایشی بنیادی سبب رہشونانی ہم کردار بوتگاں کہ آ وڑیں کردار نہ بوتگ کہ بوگی، سرکار سرپرستی آ وڑا نہ بوگا ہیں۔ تو اے بابت گیشیں گپ جنیں۔ مہربانی واجہ۔ درستاں چہ ساری ما چاگی ء نام ہما وھد ء اشکتگ ات کہ انچو واجہ ء گوشت کہ اودا ہپت ایٹمی تراک بوتگ ات۔ چونکہ بلوچستان ء درائیں ہندانی نام ما اشکتگ ات، بلے چاگی مئے واستہ یک نوکیں نامے نہ ات، پرچا کہ وانگ ء وھد ء اودا یک ایئرپورٹے است، ما کہ چہ کوئٹہ در اتکاں دیم پہ تربت ء نیمگ ء شتگ۔ گڑا ٹچ فلائٹ کہ بوتگ، گڑا یک برے چمودا چاگی ء اتکا نشتہ، اودے مردم ایر کتگاں۔ تو مارا ہمے معلوم بوتگ کہ اے مردم ہماہاں کہ اے سیندک ء کار کنگا۔ آ وھدا ریکوڈک سرا کار شروع نہ بوتگ ات۔ آ وھدا یکیں سیندک ء سرا کار بوگا تو جہاز ء توکا ہر وھدا کہ ما دیتا ما چائنیز مردم مان ات۔ پمے خاطرا تو ما تو اے سرپد بے کہ اب ایئرپورٹ چائنیز واسطہ آرگ ما چو گوشگ نہ لوٹگا ہاں، بلے ما گوشاں کہ ما ہمے جہاز ء توکا مردم کہ دیتگاں چائنیز مردم گیشتر مان بوتگاں۔ تو ما کہ جست کتا مارا ہمے گوشگ بوتا کہ اے مردم ادا سیندک ء کار کنگا ہاں۔ اے انجینئر ہاں، اے روند کاہاں۔ نوں خیر ایئرپورٹ بند کنگ بوتگ۔ بلے آ وھداں پچ بوتگ۔ پمے خاطرا ما دالبندین ء نام اشکتگ ات، بلے ما چو نہ زانتگ ات کہ دالبندین چاگی ء توکا۔ وھدے کہ ایٹمی تراک بوتاں، گڑا دراہیں مردم سرپد بوتاں کہ اے دھماکہ، اے تراک، اے چاگی ء توکا بوتاں، گڑا انٹرنیشنل میاں استمانی اے نام دنیا ء توکا ہر جاگہ سرپد بوت۔ باقی تئی دومی جست ایش انت کہ پدمنتگی۔ بچا پدمنتگی ء ما اگہ گپا جناں، بلوچستان منی ہیالا دراہیں بلوچستان پدمنتگی۔ اے گپ راست ہیں۔ تہنا چاگی ء ما گوشت کت نہ کناں کہ ڈسٹرکٹ چاگی پدمنتگی۔ نوں مئے چیزے ڈسٹرکٹ ہستاں کہ آ ڈسٹرکٹانی توکا اودے مردماں وتی مدد وت۔ اچھا، سرکار ہر جاگہ ء ترا دراہیں چیزاں دات کت نہ کن۔ اگاں یک مردمے سرکار ء اوستا منندی کہ منی دراہیں کاراں سرکار بے بکن، گڑا آ باز پدمنتگ بی و باز پشتا پشت کپی۔ ما ہر وھدا مکران ء مثال ء پرچا دیاں۔ مرچی باندا تو بچا دراہیں بلوچستان ء توکا مکران ڈویژن جان سلامتی ء حوالہ ء، وانگ و زانگ ء حوالہ ء، دود و ربیدگ ءِ حوالہ ءَ، لبزانک و شاعری و قلمکاری ءِ حوالہ ءَ درستاں چہ آ دیما ایں۔ پرچا دیما ایں؟ پرچا مکران ءِ مردماں وتی مدد وت اے چیز ءَ را زرتا و دیما شتگاں۔ جی واجہ۔ تاکہ بچار یک مردمے ءِ توکا ول مبی، ہما جوزہ گون مبی، تو آ جاگہ علاقہ ہند دیمروی کت نہ کناں۔ دیمروی کنگ ءِ واسطہ المی انت کہ ہما ہند ءِ مردم وتی کوپگاں وت ہما گرانیں بارا چست کنگ ءِ جہد بکناں۔ تاکہ آ مکناں، مگر اگاں من چو گوشت کہ سرکار ءِ واسطہ تو منند کہ سرکار بے منی واسطہ دراہیں اسکول ءَ منا پچ بکن بداں، دراہیں اسپتال ءَ منا پچ بکن بداں، دراہیں ایدگہ ادارہ کہ ہستاں، دراہاں پچ درستاں بکن۔ نو بازیں انچو کہ واجہ ءَ گوشت کہ اودا وانگ و زانگی پدمنتگی ہستیں۔ ما یک روچی ڈی سی صاحب ءِ میٹنگ ءَ نشتگ اتاں، آ گوشگ ءَ اتاں کہ سک باز اسکول بند آں۔ بندی ءِ وجہ ایش انت کہ آہانی توکا ٹیچر مان نی۔ ٹیچر پرچہ مان نی؟ اے واسطہ کہ چاگی تو زانے منی خیال ءَ دراہیں دنیا ءِ یا کہ ایشیا ءِ توکا مستریں ڈسٹرکٹ ایں۔ پرچہ کہ آئی ءِ کساس 44,500 اسکوائر کلومیٹر آئی ءِ ہند ایں۔ اے وڑیں بلائیں ڈسٹرکٹ ہچ جاگہ نی، و اے کور بوت کت نہ کن۔ ما چیزے وہدا ہمودا کہ بوتگوں، ما تنی وہدی دراہیں ڈسٹرکٹ انگا وزٹ نہ کتا۔ مطلب انچو مزن ایں۔ تو یک یونین کونسلے چہ دگہ یک ضلع یا مستریں۔ یک یونین کونسلے تو بزاں کہ اے یک یونین کونسلے بریں آئیگی ہمینچو دراجی ایں، ہمینچو پرائی ایں کہ یک روچیا تو یک یونین کونسلے وزٹ کت نہ کنے، آئیگی تر و تابا کت نہ کنے۔ چار لوگ ادا ہاں، چار لوگ ادا ہاں، چار اودا ہاں۔ تو وزٹ کنگ کہ المی ضروری ایں، بلے ایشیں کہ یک روچیا آ بوت کت نہ کن۔ نو اودا ایشیں کہ یکی اسکولانی کمی ایں۔ اگاں جاگہ یا اسکول است، آ اسکولانی توکا ٹیچر مان نی۔ تاکہ ٹیچر نہ بی، تو اگاں مردم گونڈو بازاں، اگاں یک ٹیچرے، تو یکیں ٹیچر درائینا وانینت کت نہ کن۔ تو ایشی ءَ نو ہمائی کہ ہما ہندے مردم اے چیزا وت بچاراں کہ کجام ہما یونین کونسل ایں یا ہما کوچگ ایں کہ اودا یک اسکولے استیں، آ اسکول ءِ توکا ٹیچر نیاہگا ایں، یا کہ اودا اگاں یک ڈسپنسری اے، اودا یک ڈاکٹرے پوسٹ ایں، ڈاکٹر نیاہگا ایں، تو بایدیں ہما ہندے مردم اے رپورٹا برواں ہمودے کہ ہما مردم استاں، مثلاً اودا ڈی ایچ او استیں، اودا ای ڈی او استیں، اودا ڈپٹی کمشنر استیں، اودا اسسٹنٹ کمشنر استیں، تو ہما مردمانی کرا اے رپورٹا برواں سر بکناں کہ واجہ اے تئی ملازم، اے تئی مردم وتی ڈیوٹی ءَ پیداک نہ ایں۔ تو بچار، دومی گپ ایش ایں کہ ہما مردم کہ ہمودے مردم آ وت اودا کار کنگ نہ لوٹاں پدا۔ مثلاً یک ڈاکٹرے، آ ڈاکٹر ءَ وتی وہد کوئٹہ ءِ توکا گوازینتگ یا کراچی ءَ وتی وہد گوازینتگ۔ نوں وہدے کہ اودا پوسٹنگ بی، آئیگی اولی گپ ہمیش ایں کہ اگاں شما منا پرنس فہد hospital, D H Q, district head quarter hospital ایں کہ واجہ نام گرگا کہ مارا سعودی عرب ءَ بستہ داتا، ہمودے پرنس ءَ داتا، باز شوقیں بلڈنگے۔ بلے اشکیں بلڈنگ مردمانی علاجا کت نہ کن۔ بلڈنگ ءِ توکا دوا درمان ضروری ایں۔ بلڈنگ ءِ توکا ڈاکٹر ضروری ایں، بلڈنگ ءِ توکا ترا دراہیں اسٹاف ضروری ایں، بلڈنگ ءِ توکا ترا ہما دراہیں آسراتی لوٹاں۔ ہما ماڑی ءِ توکا کہ آ مردمانی علاج کنگ ءِ واسطہ کارا بیاہاں۔ بلے نو آہانی اولی شرط ہمیش ایں کہ اگاں شما منا پرنس فہد ہاسپٹل ءِ توکا منی ڈیوٹی ءَ جنے من کائیں، اگاں نا منا دور و گور شما راہ دئے گڑا ما دگہ جاگہے ءَ رئیں، بلے ما ادا وتی ڈیوٹی نہ کئیں۔ بلے اے گپا بیال باں کہ ترا ہمے عزت کیا داتا؟ ترا عزت ہمے ڈسٹرکٹ ءَ داتا۔ تو ہمے ڈسٹرکٹ ءِ نام ءَ سیٹ گتا، شتا ونتا و ڈاکٹر بوتگے یا دگہ افسرے بوتگے۔ تو انو برو بچار اودا دراہیں افسر ڈنیاں۔ اولی حق چاگی والانی ایں۔ بعدیں ہما، بلے بچار سرکار کسی واسطہ نہ نندی کہ چاگی والا، دالبندین والا، یک مردمے برو بوانی، ڈاکٹرے بہ بی، انجینئرے بہ بی، یا دگہ کجام ادارہ ءِ توکا، دگہ شعبہ ءِ توکا آفیسرے بہ بی، ما اے پوسٹ ءَ داریں تاکہ آ بوانی مزن بہ بی، پوسٹ ءَ بگی بیتی۔ من بچار سرکار ءَ وتی کار چلائینگی آں۔ آ وتی کاراں ہرچ وڑا ہلینی۔ آ نہ اوشتی تئی واسطہ۔ نو تو وہدے کہ نیائے تو گوشے من نہ کناں۔ اگاں تو یک ہمودے مردمے بہ بی تو ڈنی مردمان روگ ءِ ضرورت نہ بی۔ اگاں اودے ڈاکٹر تیار بہ باں یا کہ اودا بہ بی ڈاکٹر کہ من ڈی ایچ او بیں، تو منا چی ضرورت ایں کہ من 500 کلومیٹر ءَ چی برویں چاگی ءَ؟ ٹھیک ہے نا، اگر یک ای ڈی او بی، یک ٹیچری بی، یک عام ڈاکٹری بی، بلے انگا بچا اے وھداں پرنس فہد ہاسپٹل ءِ توکا و دگہ چیزے آر ایچ سی آنی توکا، جی۔ بی ایچ سی آئی پی دگہ یک ادارہ ہستیں تو آئی ءِ ڈاکٹر کار کنگا ہم۔ جی۔ آ وتی ڈاکٹراناں مزنیں مزنیں پگار دیگا ایں۔ پمے ہاترا آ ڈاکٹر اودا نشتگاں، مطلب اودا گائناکالوجسٹے ہستیں، اودا یک چکانی ڈاکٹرے ہستیں، یک دگہ جنرل سرجنے ہستیں، انستھیٹسٹ ہستیں، دگہ لیڈی میڈیکل آفیسر ہستاں، جی۔ چاگیا ہستاں، دگہ پوستیا ہستاں، امین آباد ہستاں۔ ہاں۔ تو اے درستیں جاگہاں بی ایچ سی آئی پی کار کنگا ایں، گوں سرکار ءِ مدد ءَ۔ جی۔ مطلب سرکار گون اے گپ نہیں کہ سرکار کنگا نہیں، بلے انچو کہ من ساریا گوشت کہ سرکار دراہیں چیزاں کت نہ کن۔ ہاں۔ وہدے کہ ہمودے جندے مردم گوشی من نہ رویں، سرکار پہ زور و زبردستی کسر را دات کت نہ کن۔ جی۔ یک مردمے اگر تو گوشے بیا تو ادا گوشی اگر شما منی ادا ڈیوٹی جنے، ہاں۔ من کائیں کار کنی، اگر ادا نہ کنے، گڑا من دگہ جاگے منا آفر ہستی، من دگہ جاگے رویں کار جی کنی۔ ڈاکٹر صاحب، ما ترا گیشیں جست پرس کنیں، شرپداراں گپ و تران بوگا انت۔ ضلع چاگی ءَ ما اے گپ ساری ءَ جت کہ بلوچستان ءِ ہر ڈسٹرکٹ نہیں کہ دیما شتہ و چاگی پدمنتگیں، اے وڑ نہیں۔ بلوچستان ءِ گیشتر ڈسٹرکٹ بلکہ پدمنتگ ہم، سماجی حوالہ ڈسٹرکٹ آواران بی یا پشتون بیلٹ بی، لتیں فرق بی کم، لتیں جاگہ سماجی ترقی زیادہ بوتا، تعلیمی ترقی زیادہ بوتا۔ بلے ما موضوع وتی ضلع چاگی کتا کہ آودا یک مزنیں خزانے دراگا ہیں، مزنیں بلائیں پروجیکٹ اودا وابستہ ہستیں۔ او آ وڑیں علاقہ بایدیں اے وڑیں ڈالچار کنگ بی، آودے بدیں دیمروئی بی، ترقی بی۔ آودے مردمانی حق ہم ہستیں، روزگار حوالہ ہمیں پروجیکٹاں ہاں روزگار رسگے ہم حق ہستیں۔ او پرچہ کہ ای قدرتی یا کہ انٹرنیشنل قانونی کہ ہمودا کہ بلائیں معدنیاتی درکے یا بلائیں پروجیکٹ اسٹارٹ بی، بندات بی تو لازم ہمودے مردماں روزگار و وسیلہ دیگیں، اودا آسراتی دیگیں، اسپتال بی یا وانگ و زانگ بی، بلے مجموعی طور ما گندے کہ اے وڑیں چیز آ وڑ نہیں کہ بوگی ادارہ بلکہ جوڑ بوتگاں، بلے پدا ما چیزانی کمیاں، نو بلڈنگ مفتا کار نہ کن، دانکہ مردم مہ باں، کار کنوکیں مردم مہ باں۔ تو اے بابتا نزوری وتی جاگہ رہشونانی موں ہستیں گوں، مردمانی ہوں ہستیں گوں کہ مردم موں توارے چست بہ باں یا وتی حق حقوق بابتا وتی مردمانی کرا برواں و ترقی نیمگا بکناں و سرکارے ہوں مزنیں ودوناکی بایدیں بہ بی گوں۔ ما نہ گوشیں کہ سرکار مکمل ذمہ داری و ہستیں گوں، بلے ایشیں کہ مجموعی طور بلوچستان ءِ درائیں ڈسٹرکٹانی توکا سرکار ءِ ڈالچاری وتی جاگہ ہستاں، انچو ریسورسز نہ بوگ بہ بی یا دگہ معاملات وتی جاگہ ہستاں، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ انچو کہ دو بلاہیں پروجیکٹ ریکوڈک و سیندک ءِ بابت ءَ تو گپ جا، تو آودا وت چے سرپد بے کہ آہانی روزگار ءِ حوالہ یا آودے آسراتی ءِ حوالہ آ وڑیں چیز بوتا یا بوگ ءِ ضرورت ممکن ہستیں، تو اے بابت ءَ چیزے شرپدار بے۔ مزید ضرورت ہستیں۔ اچھا، نوں سیندک ءِ ساری ءَ مروچی باندا حاجی رازق سنجرانی آئی ایم ڈی ہیں۔ جی۔ چنکہ سال انت۔ جی۔ شیشی ساری ءَ کہ ہر کس ایم ڈی بوتا، مئے ضلع ءِ خاطرہ۔